بلوچ نسل کشی ءِ یاتگاری روچ ءِ پر ایمنیں مچی ءَ پیش دالبندین ءَ ہوار رکشان ءِ بازیں دمگاں رسانکدر بند کنگ بوتگ۔ ہالانی ردا اے وہد ءَ نوشکی، چاگی ءُ ہاران ءَ موبائل سروسز ءُ انٹرنیٹ سرجم ءَ بند اَنت۔ بلوچ نسل کشی ءِ یاتگاری روچ 25 جنوری ءَ پر ایمنیں مچی ڈنو بائی پاس گراؤنڈ دالبندین ءَ برجم بیت۔ زانگ بہ بیت کہ چد ءُ پیسر گوادر ءِ بلوچ راجی مچی ءِ وہد ءَ ہم رسانک ءِ درسیں در بند کنگ بوتگ اتاں ءُ ریاستی زوراکی ءَ کم چہ کم پنچ مردم شہید، درزنی ءَ گیش ٹپی کنگ بوتگ اتاں۔ بلوچ نسل کشی ءِ یاتگاری روچ ءَ سرجمیں جہان ءِ بلوچ وتی سوشل میڈیا ءِ عکساں گوں بلوچ نسل کشی ءِ یاتگاری نشان ءَ مٹ کناں ءُ گوں راجی مچی ءَ ہمپتی درشان کناں۔ بلوچ نسل کشی ءِ یاتگاری روچ ءِ مچی ءَ وتا سر کنگ ءِ ہاترا جتائیں جتائیں دمگاں مزنیں کساسی ءَ مہلوک وتارا دالبندین ءَ سر کنگ ءَ اِنت۔ بلے زانگ بہ بیت کہ اے وہد ءَ دالبندین ءَ ہوار رکشان ءِ بازیں دمگاں رسانک ءِ درسیں در بند کنگ بوتگ اَنت۔